وعليكم السلام ورحمة الله وبركاته. سلو هذا. الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وصل اللهم وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. وبعد، إن إلهي سبحانه وتعالى بمهرله مركة كواد في الأولى والآخرة، له الحمد في الأولى والآخرة. إلهي با وحكمها تنيا هاي الدنيا آخرة وهي النسيي. إلهي وحكمها ذنينا عقلية، وحكمها ذنينا أنشحة، وحكمها ذنينا دينتها، وحكمها ذنينا دقنك، وحكمها ذنينا صومالي النمذا، وحكمها ذنينا إسلام النمذا. إلهي وحكمها ذنينا نعم كيسة ترضى بدن أن لسوكو بكرين. فبأي آلاء ربكما تكذبان؟ نعموينك إلهي وقلوه وأن لحساب كرين، وإن تعدوا نعمة الله لا تحصوها. وحن ربا مانت إنان كهدلو شلي مظاهرات كدعي مقالة لندن وآد إياد إيقفجعي رنتي نصيب درائها ساد أكتيين با دادك قربها جوغا وحا كوبادن وحا ليرا هادو مقرانيسا بوفس اما mental disorder داد بادن با حنونسان دادكا استرادة بادنو حنونسان ان بادنو كميدي they are in denial they don't know اني حنونسيهن qofku inuu xanuunsan yahay wuxuu ku garan karaa waxyaabaha dadka bini'aadamka caadiga ah ka xishoodo markuu arko inuu ka xishoonayn oo naftiisa ku arko waa inuu isgartaa inuu san garanaysa sax ahayn qof hada aragtid xumaan ku faanaya hada aragtid qof edab darro la jahraya hada aragtid qof weyn oo da'diisa iyo warkiisu aysan isla ekayn ta qofkaasi qof xanuunsan wey aqli maxaa la yiraahdaa aqliga min alciqaal baa laga keenay horta la socda aqli waxaa laga keenay xarig kelmaddu waa kelmad carabiya macnaheedu waa xarig muxuu xiraa qofku wuxuu ka xiraa waxyaabaha aan isaga geyin oo u qalmin inuu ku tallaabsado hadday tahay dhaqan iyo hadday tahay qowlba inuu iska ilaaliyo qof hada aragtid xuduud aan lahayn qofkaasi maskax fiican buusan lahayn maxaa lagu gartaa qofka alkoliistaha markuu khamrada cabo qofku markuu khamrada cabo wuxuu gafaa oo waayaa caqliga waxyaabihii celin lahaa oo ka celin lahaa inuu waxun sheego iyo inuu waxun ku dhaqmo iyo inuu waxun ku tallaabsado wixii ka celin lahaa buu gafaa oo maskaxdiisa qaybta kontaroosha dhaqanka iyo akhlaaqda ayaa maqan oo hurda namwe qaybtaas marka dad badan oo soomaaliya oo dadka qurbaha jooga haba u badnaadeen dadka la yiraahdo single parentska ama single motherka ama single fatherka dadka ah noloshu waa adag tahay walaalayaal aad bay u adag tahay qurbaha noloshiisu ma sahlana qofku hasal iyo basal buu ku jiraa waqtigu waa kooban yahay saacaduhu waa tirsan yihiin every minute waa counts mar walba waxbaa kugu taagan every time waxbaa kaa dhiman marka qofka noloshaas iscayrsiga ah oo 24 hours-ka uu on yahay waxay ku keenaysaa iyo hurdayaraanta iyo nasasho la'aantu waxay keenayaan stress levelka qofku inuu aad kor ugu kaco kullama stress levelka qofku kor u kaco haddii uusan soo dejinna maskaxdiisu waxay ka gudbaysaa xuduuddii loogu talagalay qofka normalka ah caadiga inuu ku function gareeyo bay ka gudbaysaa waxaan arkay shalay meel mudaharaad ka dhacay mudaharaadkaas dad baa duubay oo life baa loo soo gelinayay facebook maamo qof weyna
oo aan aad uga xumaaday in waxa lagu sameeyo in runtiina aan aaminsanahay in advantage laga qaatay qoftaas dadkii wax ka duubayay oo wax u laqinayay afka u gelinayay hadalka in Facebook iyo wajigeedana soo gelinayay public ka dhigayay in maamadaas dambi bay ka galeen Ilaahay subhanahu wa ta'ala ha u toobad keenay rag iyo dumar baa waxay u yeerinayeen maamo magaraysa ay somehow caadifadeedu kacsan tahay qofka markii isagoo awalba stressed ahaa haday xilli caadifadiisu kacsan tahay looga faa'iideysto qofka wax badan baa ka soo baxaya runtii waxaan la yaabay baa bay maamadu ku hadlaysay laakiin kulligeed afka loo gelinay dadkii marka sheekadaas sameynayay dad waaweyn bay ahaayeen qaar baa aqoonyahan iyo professor lagu sheegay meesha jooga waa nasiib darro haddii kaasi professor yahay soomaali u soo hoyatay soomaali khatar bay ku jirtaa haddii professoradeedu ay nooca yihiin dadkii la rabay inay intay qalin qaataan dadka qalin kaga saaraan shidada haysata haddii levelkoodu noocaas yahay waa nasiib darro annagoo dhan bay naxdin nagu tahay waxay dhacay waxaan arkayay waxay ahaayeen kacdoon qabaliya oo la rabo in dadka la dhex geliyo war dadku siyaasadu way isku khilaafi karaa oo afkaar way isku khilaafi karaa oo masaa'il tirsan waa la isku qaban karaa laakiin dadku isma qabiil nabca dadku qabiil nacayb yacni ay isnicib yihiin oo la leeyahay kaca oo hubka qaato islaaya yacni ma gaaraan dadku dadka soomaalida waa dad gob ah intii la doono gob ah meeshay doonaan ha joogeen soomaaliya ha ka joogeen dadku dad waxaa geeya maaha waxaasna dad isu quura maaha cid ka qaadanaysaana ma jirto waxaa lagu hadlayay cid warkaa maqlaysaa ma jirto ilaahay subxaanahu watacaalaana waa lagaga dheeraaday karaamada bini aadamnimadana waa lagaga baxay dhaqan wuxuu ahaa runtii maxaan idhaahdaa dhaqan akhas ah buu ahaa ciduu matalaana ma jirto cid loo qabanayo wixii ka dhacay London oo mas-uulka ah aan ahayn intii ciyaal suuq ahayd maamada edabdarada afka u gelinaysay cidaan ahayn oo arintaa mas-uulka ah oo iska lehi ma jirto qof mas-uul ah oo arintaa shuqul kulehi ma jiro dadka soomaalida ahi meelay joogaanba wixii ka dhacay London way ka yaqyaqsadeen wayna ka argagixeen kulligoodna gacmahay ka taageen waxaan rabaa inaan daqiiqad xuso sheekhaygii sheekh xasan dayrawes xafidahu llah sheekhayga masaa'il badan baan isku khilaafsannahay laakiin masaa'ilka uu ku fiican yahay bay ka mid tahay qabyaalad iyo qashin levelkaas la-eg siduu uga hadlay waxay ahayd si runtii mug leh oo miisaan leh oo uu sheegay dadkaasi inaysanba mateli karin dadka ay u hadlayaan reer ebel waxaas ma geeyaan mana aha shuqulna kuma leh isumana quuraan dad nadiif oo ka nadiifsan weeye waxaa dadka meel walboo la tago dad khariban oo waalan oon maskax lahayn dadaan akhlaaq lahayn dadaan dhaqan lahayn dadaan xishooni waa ku jiraan meel walbay joogaan qabiil walbay ku jiraan qabiil wada kharibanina ma jiro qabiil ma garanaysaa wada fiicanina ma jiro qabiil marka ay u hadlayeen oo ay matalaan ma jiro marka sheikhu xafidahullaahu kelmadaasu kaga hadlay wuxuu kaloo sheegay arrin aan u baahanahay inaan ishaaro waana arrinta iigu weyn oo aan u soo galay meesha arrintaas waxay tahay dalku hadduu burburo yuu ka burburayaa waddanka haddii la burburiyo qoryaha qaata dhowr boqoloo nin ha dhimato ma ogoshihiin idinku inaa dhimataan oo dhowrka boqoloo dhimanaysa aad noqotaan haadse ku dhimanaysaan naartaa toos ku aadaysaane straight naarta aadaysaan man xamala calayna silaaxa falaysa minna buu yiri nabigu sal allahu slam qofka hub noo soo qaataa naga mid maaha wuxuu kaloo yiri ida iltaqa almuslimaani bisayfayhima falqaatilu waalmaqtuulu fi nnaar labo hadday isdisho muslimiin ah oo hub intay isu qaataan isdilaan
كلا الدلي يكوا الدلي لبضوا أهل النار وي موعد بورينيسا ود أبابو ليسان ضد مسلمين أوله لا إله إلا الله أو صومالكا ود أهل يقرابو إيو وحول بات حدد آتيين إنا الدشان باقلقال نيسان وعدمتان إدنكو عدمتان عرورتين على ليسان ولاليين ليسان مديرتين ليسان إسدا واحد أبابو ليسان حقيقتك ودان جحيما كو عرورينيسان دادك ماشي أودان نار باليرا دردارن كي نبي محمد صلى الله عليه وسلم خطبة الليرا خطبة الوداع خطبة دي سقوتسك أبيب بحي أو تجي عرورتي سأكو سقوتيو كلمة دي وكير وحكم دها إن دماءكم وأموالكم وأعراضكم عليكم حرام كحرمة يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا يعني مركي ورسو أشو ويديو هايد أي شهر هذا مركاسي وحي رادين صحابته الله ورسوله أعلم وحي أقاتين إنو مقع كبدلي دونه بشا مركاسي أليست هي ذي الحجة ورد الحجة مويسان هاين مركاسي دين بشا حرمد له حجك اللي هذا مويسان هاين مركاسي دين نعم يا رسول الله مركاسي وحي يري أي بلد هذا بلد كيوي بلد كان مركاسي اللي بلدك من غان الله ورسوله أعلم إلهي رسولك ساقرانيه وحي أقاتينه مقع كبدلي دونه مركاسي وحي يرموسنا هاين مكة مركاسي ده نعم بلا يا رسول الله مركاسي يري أي يومكم هذا ما لن كان واكي الله ورسوله أعلم وتأديب إذا بقادشو صحابته أي لهايد وكو شرفنايين وكو كراميسنايين رضي الله عنهم ورضاهم أجمعين إن إلهي هبركيو هنا كراميو هنا شرفو هنا رالي كنقضو إيغانا هرالي قليه وحي يرادين إلهي رسول كيسايقان مركزو نبي كوير صلى الله عليه وسلم مويسان أحين إن عرفة مويسان أحين مركز إلهي بلا يا رسول الله مركزو يين إن دماءكم وأموالكم وأعراضكم عليكم حرام كحرمة يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا صدح دي الرمودة وحرمة لها او ان دين شيغي او اهيد مالنتان حرمده لو عرفه اي بش حرمده لو اي كو جيرتود الحجاه اي مكان ك حرمده له او امكا سي صدخداس حرمه اوليهين بي ديغينا اي مغرينسا ان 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 مغرينسا عرديغينا اي خولين حرام ويهين ماركيزا صدخداس سي حرام ويهين بي صدخدادنا حرام ويهين دردارنكي نبي محمد صلى الله عليه واله وسلم وينو كتغي بوها dadka dhigiisa marka in la baraarujiyo laaya qorya hal la qaato hal la islaayo intaas aad idin ka dhimanaysa idinku intaas aad dilaysaan la baraarujiyo ya hayta war dhaqankaas wax geebu ka yimi goorma diinta saa looga tagay oo laga fogaaday dadkan waxba ka khaldan anigu aynow dadka qurbaha jooga dad aad u tir badan oo dadka qurbaha jooga yaani waxa ku dhacday qaarkood brain wash ba ku dhacay oo khaladaad bay fahmeen او مسائل بيكو خلدمين او مقرانيسا اي وحكا فاهمين خلد كفاهمين حرية القول وحلي يرادا خلد لغا فاهم قاركود واسان ادين شاو بوفس بيقبان او وحا هايستا دين لاان با هايستا مسكح لاان با هايستا مسكح لاان قارنا دين لاان با هايستا اخلاق دي دين تي بيكفو قادي نبيكو صلى الله عليه وسلم وحو يري نبو ايمي لبانينو شاكيسانيا مركا نبا نين ولالكي سوانينيا وحكوليها وريا والحشوت كيف كابطي يعني واحد حشونيسا سيدي قبليه واحد حشونيسا ورسيدا يسودان بوليه مركز يوحو كويري رسولك انت اسعد وعلي صلى الله عليه وسلم دعه إن الحياة لا يأتي إلا بخير وردابو يردا وحشوتكو وحان وناقه هين لمي ما دا قفكي حشوت إلهينا وك حشوت سبحانه وتعالى حشوتكو يا عقلي كان هدايا كهدلي وحياباها كاحا نبايا وكاحا كمينيا بقان حمدا إيه أخلاق حمدا وهي أنه أركيني ولندن كدعي حيابها كاحا نبيه كميتا عيبوي مامو مساكينة وآن وحبدا آن أمرين ينسى قرانين انت ما أفكر لوغلي إذا بدر رؤيني كو هذا شو إن لقد دوبو ومركا أوليبا اللايف لو بروجيكت قريو وإن سالتوي يعني عداود آن حريص لهين أو ماماداس لوغي استيوي يعني وحان كاهاي أرينتاس وحان كاهاي een waa ka xumahay maamadaas waxa lagu sameeyay waa ka xumeer waxa laga yaabaa rag inay hooyado tahay kuwa kale ay la dhalatay markay arkaan way ka naxayaan wixii ay maamadu ku hadlaysay wax cidina qaadan karta maaha
عيد ربتانا بجرت سيدا وشيخ وشيغي عيد اي كومة تليسي وركا اسمتران لكن وركا بامدو ملاحين هو يدا عنو اوتر حميا وانا اون حريسانيا هو يو يدا عدبان هو يو نين هدي اللي ديلو يدا اصيدا قاديسا هو يو يدا ويل كيدي آسيسا او كدل اويسا هو يو يدا اغونتي كورينيسا هو يو يدا سنجل مادر كون نقونيسا دقالك هو يو دقال شغل كماني مانا بابو شو هو يو دقال ويكعررتا هو يو وانا بدا انت يرو ان كان نولن هاي وهدان سومالينا هاي انا كردقن فهو يو هو يو هدي مركا للوغو يو وهو يو بلايال فراه لوغلي يو وهو يو مقارنسا ديق افك اللوغلي يو واللي رافك كقاعد الديق هبل هلا دي هبل هلا دي هبل هلا دي المركزي ويرني يعني هبل نقدر هبل نقدر هبل نقدر يعني يقصي وحاني راه هذوك لما قرني انشحمو قان قاري هاي تبكي دب بدن بابو في سكول عاي ورقبي على دو ما هنا الدين تأيو أخلاق دأيو بغن كأيو حدود دأيو كل أي كارب هذا ما وحن كلو رواينا الدين شيء مرة بدن ما شيء إن قبيل كستا قبيل كستا مركو أبتر صدو آدم بوتقا ميل شعشعه الذهبة قبيل قلا مترو أو جولد آدم نعيد بو قلا قبيل والبا مركو ترصدو أبيس يو يديس يو تريو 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 أبيس أبي دلي أبي دلي أبي دلي آدم بوتقي عليه أفضل الصلاة والتسليم آدمنا كلكم من آدم وآدم من تراب آدم عيد آدم نعيد بالغا قاضي روبا لغا أبوري كلجين آدم باتقيسان حالة سوفانا يمشي الفخر في الأنساب يعني وحيابها عيبتها ونبي محمد صلى الله عليه وسلم كدقي بيها أبي دعوة الجاهلية وأنا بين أظهركم أبي دعوة الجاهلية وأنا بين طلع يا رير هبلوي ورمانو إذن دح جوغا جاهلي جاهلي وحالي رادا إسلام ككور وحالي رادا كفرية قال لما لي رادا وحاد كنق ميسان ما جاهلي سدواقي سيارشدي جاهلي قانو إذن دح جوغا يعني ألا لا لا ترجع بعدي كفارا يضرب بعضكم رقاب بعض بل كلمة دعو فيرسو نبي صلى الله عليه وآله وسلم وكلمة جامعة أو كولنستي أو إنتاس أو دعو إنتاس أو محاضرة لغا جيدين كرو وغيري حنقونينا قالو أنا يقلاشي قاركين قاركا كلاو اللو قنتك قوي مارك الله يصلايو دقان كاسي دقان قالووي قف مسلين أول لدلوه إلهي محوكا قبا برورتا ديب إسوغون نقو أدوك مواد مسلنا هاي وهذه قالت دادك على الله إيه مواد المسلنا هاي إلهي محوكا قبا دادك إلا ديلو قف مسلنا إلا ديلو إسخلاف إنتا دونتان إسخلاف إنتا دونتان كسور جيد معارض كا دونت تكوهو إمي سا إلهي محوكا قبا دادك إلا الله إيه وداد مسلنا إلا ديلو بل هاد دور كاسفة عودة جيسو إلهي وحويري من قتل مسلما من قتل نفسا بغير نفسه أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا إسكراف مسلمة داد إن لله داد نف إن لقوي نف تاسو قردر لقو قوي نف قردر لقو دلو قف بنا آدنا وأن مسلم يقالوا بدو دونها هذه قف مسلم قف بنا آدنا وأن دم بقلين وأن متيسان إن لدلو أول لدلو إلهي وحكوت المامي أرلادو دن داد كي تشوغي لباب عشي قف كي دله وقف داد كو دن باب عشي قفكي قف بدبادينا ونفتي سئلالي ودفاعه قف الربعين لدي لبدبادينا وأسوق دتكو لم بدبادشي ورم حيتا واحد لغو رغمية حيتا دقان حمادة انتها اللي اج وعيبتا وانش حمادة مدك لو ميل بابلغة نمن مضحة وصوماليا مضحكة وضيارة ما مسوي رضو دي انترلوك اللي دقيقة لغو تاك تاقين سلامة كويس استاقين ما مدى وحيلين صار كعك صار كان كلانا عك تصار مركزي لا بده مدي عك صار إسا مركزي لا ده ها حي قاضي كران ما مسوي بقى وحقاضي كران ده كي أنا مسك عدو دي ما قنتها عاد كو كران إسا حاد قاضي إسا بيلين حاد قاضي إسا إنتي مسوي كويس تاجين ما مسوي بقى عدو حق قاضي ما حنشي بقى عدو حق قاضي حنشي بيكو تاجين مركزي لي حاد قاضي إسا what is this نوع والدة كم ده وبنان كلا صودي جيوي
وحاس دادكي كشقيني هذا وداد بي وحي أشياء يعني أقوين يهان إنيه هذا وداد بي وحي أشياء يعني قادو ليدرس إنيه هذا وداد كاسي وحي أسو شقة تجيان دولة دين إنيه معمول كان نقدان ومدح كان نقدان داد كاسا واحد أركي دون تا حكم دون وربعين إنه حكمان على واحد سال أركي دون قف كاد ساد دولي جوا ليد كا ومسكين كا وانقرنين حاشي قول كتالو أت كتاجت ومصور كيالو إن ما حد جا قاعد يكرت عليه قفك نوع عاسي أو غبيجة أو أردالكة ونفط لهين وقيمة لهين عدو مثلا ما شرتو عدو وحوية هنا ما شرتو حمان تاس عدل وداكتور غير هبل اللي يراها ما شرتو كل جيس عسكله أنتي ما عسكله سماي سطعي عد غير هبل والله عاي كرانا ما شرتو وحرك يا ردوا الفعل كا كوكلوا أنتي سوا هذلان قبيل كا إسلام تشيء يسوع ريبل بانا إله ريبل أو ساس يلا ريبل أو كع ريبل أو كع إله كوا كلو أنت يسوع يستعان عاي ريبل ريبل وعقشين ريبل وهذا يعني كاسونا هبرت لاخ لاخ لاغي هاي يدونا لا دقيا أيده يسوع ويسكمد موجودة ريبل محاك قلي إن نمن يالسوق مع ماما مسكينة ده وعبد جراني أفك أقولي أنت ميكروفون ودي وين أفك إذا بدري أقولي او ابيوز غري مانتل ابيوز بكو سميا وحا كخص يريربل وحان اذا كورا دردار ميا انا مقرانيسا ديب او في رسان وحا ماشي كدعي اخلاق دي اندي بلو دراسي قفكو انو اسمو حاسبيو حاسبو انفسكم قبل ان تحاسبو ادوكو بالاسفيري انتان اخرى اذن لغو حسابين وحان ما وحا ربتيد اخرى الميزان كاللغو سارا مسمى ربتيد كلمة داس بالسفة عرو فيرسو كالمدة اكو هذا الشيء هي دقنكي اكو دقنتي اخيرا مرتا ان لغو كانو وميزان كالغو سارو مسوا عرتا اخيرين كدعوتو اترايد ان مالي هذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك احدا مو عرتا الى اترايد محيطة الكتاب كان وهو البكيني يوم حبكتين ما ننتاز مظاهرات كعقاقا انسك عياريني محالو كاني ماشي والعيار ما ترتو ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد كلمة دا كو هذا شد رقيب يا عتيد با أكل الديارة رقيب وميدك تكافر ليا يا عتيد وبيح تكافر ليا با أديارة وحي شلي كدع لندن كل جيد لفت جي قلين بيح دي قلين محاو قلت لك شي مركا قبر قاقم محاو قلت لك شي وآخرة هذا محاو قلت لك شي غير هبل وحنا تري ميسي دو عي أخلاق وحنا وحكو تري ميسي كو كرانا وحييلي ميسي دو عي أخلاق وحنا عدنا وحما ياشو ما هذا دو آخر هذا دو قتلك يا وحيش نفط هذا وحيش هذا وحزي لي دولي أوح جرد هين باتها وأن نفل هين سو ما أركز يعني منك قبيلك عاية هي كان قبيلك الدفاعية كلا ميت قبيل دفاعية هي ميت قبيلك على دفاعية عاية هي ميت قبيل ويرية هي قبيلك على ويرية ميت دفاعية لا بدو بوا نف ماله لا بدو بوا وهذا ليد أهوي من قبيل وحكي قادي كرام تروح عايك يا قادي كرام من قبيل واحتري كرانا ما تروح أي دفاع سهرستاق وحكو تري كرا ما تروح واحد وحيالي سابا واحتري سابا نفط هذا ودقن كاقي أخلاق هذا وعديقة يميزان كاقا قفا ميزان لهين وخفة أيهاي سوى فضود والدين كفضود ودقن كفضود وأخلاق كفضود باتهاي واحد موجيني سا وحاعتهاي بابلي قانو داد بدانو أينان أغين وحياة بدانو قرصونا وما قرينسا كتري ما قرينسا behind the scene وده الشدو ده كتري ببنانك صوريك السوشيال ميديو داد بدن با دقن كودي صوبح يا أخلاق حمدو دي كو هذا ماشي عايدة كسو قرية با كمدة يعني وحان عدنا ادرسن وحنا وسي كفا ايدي بكو مشغول سين قف قال كان هذا قعي تمية بكو كفا ايدي حاني يلي كرا حاني وحبي ما يلي كرا All I have to do in a blog railway. In Tasu is Taila Kilia. Ah, Banugabana. Carba message is Islam Bamalu, why is Odresa message you? I lay like what I tamisa and Kabiarat Bakwaisa. In Tari or Kabiarat is Kedai by Kabiarat Bakwais. Had the Ulay, a Formajat Kabil Kudifaisa, Formajan defiokan. Anikovkua Adum Anunsea or Chirakabo. Chiridi Suka Ahreadi. waxa isaga uu qabo adiga ka dhaxreeyaa oo ka kalmad kasto aad tiraado waxa uga soo baxaya reer ee balbaad wax ka sheegtay
سلام با وعیس قرتی ریر هبل بعد این تو حکش شکتی ریر هبل بعد داد که حکش شکینی سانه نو آهای مگرای سایا آر الهی کعبسو ولی یه قبیل وح کمیشین مگه آدم مسوق آدین من استاهلو اینا سوق آد قبیل مجلس وایس کلوی نه شرف تی دکوی قبیل خیلی گنا مره بینا دفاع قبیل کلنا مره بینا وحیالو قبیالت بالی را دا مرکات قبیل وحیشی مرکات قبیل کلو وحیشی قبیالت بالیه قبیالت یا اسکله نین لیدا اسکله او هوسیه او نفل هاین موجوده و حالا این کار با وردل بالی دین و دد با حالا این کاری و حالا گران لاین دولت یه دل با حالا گران لاین ورد دولتی و مؤقت و تمبریری دولتی وقتی ما دو امی ساین دافیاد هاین کوایانو دیو هاي دي بونو هيا انتي تشوغين غورماي هاي يا بيي قام با حد حسوستا وات هابن تو ذم وير ار دي قاركود دينته قاروانول يير ميلودي وريجيان ما هينا ييلي كران وهابا لكن وها وحينا ييليا وا دلك لا غوبيو او غريا لا بربورينيو او ماغراي صحافدا لا بابينيو داريس وها وحينا ييلي كرا ذات دازنت مين dawladdu inay iska haysto freedom ay wax yarabta ku sameeyso dawladdu is accountable to us annaga ino shaqeysa annaga rabna inaan wax ka saxno laakiin anigu marka dawladda inaan wax saxo dawladda waxaan ku haysto khaladaadkooda saxo I have to be peaceful ma ina violent yahay ma ina intan soo qaato qoryo iyo rasaas aan dadka la dhaco ما هنا مقرن سا دتك بربريو غريو هذا ها غريا لو بربرني هانتي ده لو بابينيها مدارات كي حمر كده عي واس لايك ده دت بقى كش غيني مرك إذا كفهم ما يساني دت شي شيء يا كش غيني لا عقبة لو جب حنيا بوق بقى لجلنيا نمان مفسدين على جود حضريا أو العقبة تي أو لو جوت على جلني بوق إذا دجالك كيان دت مساكين وقيلني مدارات يا حماس الله يسبع العركيا ولا جف إذا السنة يا دت بقى لو جود حضريا حبدا الرديا guri baa lagu baya dulki laamigi la dhisay oo hadeer turkigu inoo dhisay free sadaqada la inoo ku dhisay baan burburineyna oo gubeyna ha ha kala noonaya how is that gonna harm farmaajo iyo khayre yaa ii sheegi kara dulki la gubay iyo guriyi la burburiyay farmaajo iyo khayre say wax u yeeli karaan yaa ii sheegi kara sina ha ma yeeli karaan ana waxa magaraysa waa la inoo ku soo duulay aynu garanno war aqli baynu u baahanahay war wallahi maalintii SYL ay ka kacday Soomaaliya meeshii ay taagnayd baa dalku taagan yahay wallahi dalka waa la qaadanaya horey baan uga hadlay marar badan baan ka hadlay wallahi hadii dhaqankeenu saayahay reaction keenu uu nooc ay yahay wixii aan dibsanana aan kaga jawaabayno violence iyo action kale ka sii qofoon two wrongs don't make right two wrongs never make right خلط خلط لغو صحي صح ما كانوا وليغا وهي اد خلديسي او بدليسي او اد لهيد وحين ما واخ كفي عن با كانت مسا واخ كلي تا كانت دولد دان لهاد ليا مارك انتاس وا شعبك دولدو waxay u baahan tahay inay daraaseeyso dhibaatooyinka meesha ka socdo waxay u baahan tahay dawladdu dadweynaha nabad galiyadoodu ma aha arin gorgortan ku jirta dadka shacabka dhimashadoodu sax ma askarta dadka leeyneysa lacag bay soo qaateen ay bil soo qaatay I believe inay dad kale u shaqeeyaan I believe dadkaanu inay dad leeynay loogu talagalay inay dadka laayaan oo magaraysa markaas reaction iyo buuq uu ka yimaado inay yihiin dawladdu waa inay soo qabataa ninkii nin dilay oo qaatil ah وين لا سوقبتا إلهي سبحانه وتعالى وحيري قفكي قفدلا فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل قفكي قف لقدلو وليقا قفكي اوها نفتا لدلو مقتولك ولي المقتولك ايانو سلطان يحجسين ننكي دادك الدلي واسكريقاها وللي قاركود بارلمان ننكشقي قرقي سكوتران that's scandal that's عيب نيكا بارلمانتيريان كا محكمة وين لك أنا حبسك وين لديك
مفسد وي وانيكي صدر انيكاس انو نيكي دي لوغو تلقل قارن اللي وا وا لوغيا ميشي جوغان لسوق من ما يوا بحصدين اسكريا دولد او شقية دولد ايادا اكاونتبلوا وا اني سوق بتا وا اي محكمة صارتا هداي سا يالو ويدو دي دولد ما دولد قف ديكي سيني هدور كاريكتا ما ريركي دادك اللي جد لي وا اني قرقود او تكتا وا اني ريركي لالحض لها وا اني راليق لي على فريسيا iyagu waa inay soo qabtaan shaqadooda qabsadaan haytaa nin baan nin dilay iska qararaya askari ah yaani qofku khalad kastu gali kara hadii arintaasi inta la fiiriyo la miisaan halkan waana la kulaaya dadka afrikaanka ama madow afrikaan amerikaanka mareykanka kanada iyo waa la dilay askartu waa disha sababta naftooda uga baqaya askarigu markaa duu baqay oo naftiisa uu baqay assessment hadii inta lagu sameeyo wixii meesha ka dhacay ay soo baxdo in askarigu uu legitimate reason u lahaa inuu isdifaaco iyo naftiisa inuu badbaadiyo darteed uu ninka kale u dilay is another case self defense ba liira qofku aduu naftiisa qof uga baqo nabiga sallallahu alayhi wasallam nin baa u yimi xakaamta diinta laga qaatay arinta self defense ga wax liira waxa uu ku yiri ya rasuulallah in atani rajul yuridu mali markaas uu fala tuuti fa in qatalani faqtuluhu qadu iimaadanin xoolahayga rabo inuu iga qaado ka war markaas uu iska siin markaas yaadu igula dirayna ka war dilbuur wuxuu kala yiri nabiga sallallahu alayhi wasallam man qutila duna mali fa huwa shahid wa man qutila duna nafsi fa huwa shahid sawa is difaaca ya ninki la dilo wa shahid isagoo magaraysa waxa hadda ka hadlay waan idin lahaa gabdho magaraysa buuf isku dhacayo iyo rag buuf isku dhacayo qurbaha jooga qofkaas hadda wax qoraya kamida dawlad ba qabiil ku difaacaysa wa jiro hanoon iyada haya bayaaniga iga dhaxaqreysa muraayad bay isku fiirineysa iyada isu jeeda aniga ima jeedo waa mucjiso waxyaabaha dadka psychologist ah oo psychology ga bartay ay ku takhasuseen cilmi nafsiga bartay ay ku takhasuseen bay kamid tahay qofku badana qofka kale waxa uu ku sheegay isaga ku sifaysan most of the times marka adigu qof ka hadlaysid oo aad leedahay saaya saaya saaleedahay adiga waxa kugu jiraad badana akhriyaysa marka muraayaday iyada taaga muraayaday taaganta aniga ima jeedo anay ima jeedo iyada isu jeeda halkaan ay taagantahay dawladda qabiil ku difaacaysa waxa laga yaabaa iyadu inay dawladda qabiil uga soo horjeedo dawladdu qabiil ka bay leedahay yey taa qabiil ka seban se anigu ula qabiila konton jeeran idin sheegay labadan inoo meesha haysta anigu midna la qabiil mahay laakiin waxyaabo fiican oo ay qabteen baan ku taageersanaa waana ku faraxsanaa waxaan ugu dambeeyay arin achievement ya oo guul ah haddii ay gaaraan aan taariikhda ka sheekayn doono waxaa ka mid a maxay tahay arrintaasi deynkii la cafiyey hadda haddii la cafiyey deynkaas wax la heli kara ma soomaaliya deyn bay jiiftaa qof walba oo soomaaliya oo adigu ah ka mid tahay ama aan ka mid ahay lacag baa madaxeena saaran weligeed layna ku lahaanayo haddii layna ka cafiyo laba arrimood baa ka dhalanaya ani waxyaabaha anigu principal baan wax ku taageeraa run baana kuu sheegayaa codkayga maanta haddii aniga cod lay weydiinaya khayra iskale wallaahi isku qabiilna maahayn farmaajo iyo khayra midna isku qabiil maahayn laakiin labadaba waxaan ku taageersanahay intaasaan ku taageersanahay waxaan idiin sheegayaa ninka khayra la yidhaahdo aniga waa iga gadan yahay dad caayayo meelaha la taagan baan u jeeday kuwii habarta kulahaa ku istaag madaxa kaga istaag khayre khayr laawe saas lahaa i believe iyagaa khayr laawayaala i believe inaanan arag nin da'diisa la eg oo dhallinyaro ah oo sidaas bold u ah oo raganimo iyo kartisaa u leh oo saa codkaru ah oo saa u gudbin kara aana uga jixinjixayn wax alla ugu yimaada wallaana u arag waxyaabaha igeliyay ka mid tahay ma garanaysaa hoobka igeliya soomaaliya inay rajo leedahay buu ka mid yahay khayre and I'm telling you qabiilna ku taageeri maayo isku qabiil waa nahay kulligoodaan isku qabiil nahay idinkoo dhan baan isku qabiil nahay sootaan toban jeer idiin sheegay soomaali baan wadanahay kulligeen way isgeynaa waana isgalnaa soo ma arkeys laba reer oo soomaaliya oo aan wax isu ahayn ma jiraan tirsada geesihiina fiiriya habar yartaaba tiga eedada iyo iyada war geesahaaga fiiri ha rafaadin ha rafan caqli xumada iyo dhaqan xumada balaayada ay ku akhriyay shaydaan ku akhriyay ka gudub oo ka bax qabiil aadan ahayn oo soomaaliya joogaa ma jiro cidaa qabiil kaga bixi kartid ma jiro qabiil aa kasoo horjeensan kartooda qabiil ahaan ku nici kartid ma jiro qaraabaa wadatiin kulligiin ma qaraabadaada dilaysaa marka qaraabadaada caayaysaa
حشود وصل السودان قرابته وحليرا رحم رحم باليرا رحم حالها مرك أنا دي شيء رحم إلهي سبحانه وتعالى كلمة الرحمن ليرا له وعربية قرآن ككور لما يقول قالوا ومن الرحمن أتأمرنا يعني قال دي مركو الرحمن يري بوحي رادين ومن الرحمن رحمن محوية بده كلمة الرحمن له بعد لقصو اشتقاقه ولقصو دريندري كلمة اللي هي رحم رحم كمركي الدنيا ده لوسو دجي وحي تري اشتكت إلى ربها يا رب هاي دجين بيته فيقطعوني ويقويني يعني مركا سيري ألا ترضينا أن أقطع من قطعك موادر هالكو نغنين إن أن تشره قفكي كو تشره هذه قفكي كو قوية إن أن قوية رالي مكو نغنيسة ها بيت قفك ريحم كيسة قوية جنن ما أركو خير قفك استاكوة أو قرابة كلا قفك استو عاد وحيسو تهين أو أما عاد حدي تهين أما عاد المعبتي تهين أما المعدير تهين أما المعيية تهين أما المعوة تهين أما ميلون كاسو قلا المعدر شنات المعبتي اللي حد ميلون كاسو قلا باق رابا كلا حشودة أو وحيابا قاركود كحشودة أو كاكوبعة أو مقرانيسا دقال قبيل هدر يان الأبابولين ور وحان مقليا وحان وقل علنيا 91 كي 91 كي سؤال شاس مرر بدن بايدي ويدي يي تاعيدا 91 كي كفايدي يا كفايدي 91 سوماليو دنبا لوزر نغطي we lost it او الدولة ديه او دالك يجي where is my country محاي وريجيني يا قرباء يا رفاتك يا برفك يا حصلك او دالك يجي او كرامتي يا شرفتان لها او دالك ان في زلوه اللي جرين لغو قلو ما انت عيد كستا كترت ايتوبيانو رمبا كترة او رمبا كترة اسكسو وعدا بيني يا ولغيني يا سوق ليا ليس ويدين ميو بختي يا كأذيك أو دلقي موجودة يعني مركا هذا الكي أن كنا خذو كلا جرت دولة هي دلقة دولة دوي تكتا ويتمادا كوانو تجي هذا وابقول ما تي لبس أنا وهاري لبس أنا ما السنة دي حقا بوهاري بس السنة دي حقا ميا دلقة أبو برونيسان ما ودك أبو برونيسان وحنا كده حلينا هاي نكقة سننا نمان كانوا حبي كتجي يعني وحاي كتجي يعني بمو كدل دي سينا يا الله ينكقة سن وردقال قبيل نينك ويرى اللعنة دي هكود عدو إلهي اللعنة دي ساكود عيسى قفك دقال قبيل ويرى ربي سبحانه وتعالى نحريستي سالك ديرينيا والله يقريها إذن كسو قليسا حدا وحاس آد أبابوليسان يعني متكلان إذن شيئية قف الله قفك أبابوله ومقرانيسا هاد قفكاس وانين مقعيسا كوران دارو حمنا قبوح دارو محاكلتين عيد دار ابتداء وحلقية بإنو ساكو دارو دي عبدالرادة أورا بإنو عيد يعني دات كاس إذن قسم ودات كاس إذن خلدن معها مضحرات كي لندن كدعي إيا أخلاق دي إيا دقن كي لقفة فيني وما مدى مسكين تافك اللو قلني معها وحيدنا متلا شيخ الشيخ سيفة عنو شيخ الشيخ حسن حفظه الله وحيري نما متلان شغلنا نقومله عيدنا أمهد لان وليبا يسوق وافقية وحيري دادكي وحي أبدايين ما مدى ما هي دادكي ما مدى أفك أقلني يال سوقني مدى وحي أبدايين بيردادكي كل شيء قحي يبوب بربركي كل شيء قاركود وعير وحنا من سنة إن بلايا دا شيء قارنا بس إن كان لوقبا مركا أنا أساعده مايو أدكا أفقين مايو يعني دقان حمو إيا أخلاق حمو قان قارة هدا مغشين لندن وحي كدعي وحي لم يداليرها عيب عيب بي أهيد إلهي سبحانه وتعالى ها عافيو دادك جرن إلهي سبحانه وتعالى ها سوهانوني إنت اللونسن إلهي سبحانه وتعالى حقها تصددك وريري وبوفيسك إيا قيلد إيا قاغدا ودا إلهي سبحانه وتعالى خيرك هاتس ووناك هاتس وحانك لو إدين شيقيا هل كان سوماليا نولك الليرا هذا ورولاي ها ديدنا إدين كربين دادو دم باربا ومدو دم باربتا قدر باربتا ووحي كوب عيسي 11 بليون بي ترام كسيسي 11 بليون هادو قدر سوماليا اسوق وحنيبوسيو غاس كده يدو كوريجي امارات كي سعوديغا waxay rabaan inaan waligeed gaas laga soo saarin hadii laga soo saarin yana iyagu yeeshaan ingiriiska iyo shell oo isdaba ordaya rabaa inay gaas kala soo baxaan mareykanka iskiis u raba oo bari hore wuxuu qoray 20 years ago baan akhri wuxuu yiri 27 ga baan gaaska Soomaaliya ku jira la soo baxayna inta ka horaysana
أنا وريزيرف نويا سيدا درتين وإنا نقارسينا سومالي إنيسان لصو بيحي كرنقاس كيرا إلا 2070 ورعيد كستاربتا إتوبيا إياكية كونتن أبليكيشن بيجيستين يو أنت إليهين سومالي إنت لك لقويا هنا لكوكا لدارو وفايل ستيت سكورتي خطر كويهين سكورتي أدون كورمي خطر كويهين تروريستي يارك إعزية بلايا أسكوسو ورسانيسا نقوكا لدارا تاسنو بها دريسك تليانو قول لحية طبان شربو ورغد جيهين إن يو أنت ولي سوماليا أنا حكومي جيرو كتلين جيري محمياد دي دي كوز جيري هل إيقو علي محمياد دي شاينيسكو وعربا إنو سوماليا هده إيبسدو وإنتو نقالي يوحسييو ودين كوياشو دين كاس وكوياشي وهدو يراد أنا إسكالي ووضن كبعمولا عيد والباربتا هدا إذن كون عدين والله وا piece of gold land كان دقناي لو كان دقناي وا piece of gold وا golden land أدون كبرايم لان بويا ميل قارتا واللي سن أترين وقوان حمان نهيسي يعني أما باهن أدون أدون كيساق عن نوباهن واحا عن كدر الفردين إنه إياماشا عن دقنهي واحا ليه لك رماه يان لقوبين ورعيبتا يان لحالين واحا يان لحالين موجيدا ماشا يان لحالين واحا عن واحا آدو قيمة بدنوية واحا حلدق عاليستو ورسوماليا إلهي سبحانه وتعالى هينو حفيده يينا نسكا قسم yeyna iska walaaqin waxaynu haysana wax la heli karmaa intaasan rabay inaa iraahdo wallahu subhanahu wa ta'ala ala wa alam sallallahu sallama ala sayidina muhammad wa ala sahbihi wa sallam assalamu alaykum wa rahmatullahi